بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وکھری ڳالھ دے نال ممتاز طارق حاضر ہے۔ اڄ بلوچیں دے کلچر دا ݙینہہ منایا ویندا پئے۔ بھراؤ، اے سر دے اتے پٹکی ٻدھ گھنݨ نال یا بلوچیں جہیں ولے آلی ستھݨ پا گھنݨ نال بندہ بلوچ نہیں بݨ ویندا۔ بلوچی ثقافت ہے وعدے دی پاسداری، دھی بھیݨ دا احترام، حق سچ دے اتے ڈٹ ونڄݨ، اپݨا حق دے واسطے ہر قربانی او گریز نہ کرݨ، اے ہے بلوچکی۔ تساں اے جیڑھا پٹکا ٻدھ گھنو، اگر اے خصلتاں تہاݙے وچ کائنی تاں بندہ بلوچ نہیں بݨ سڳدا۔ ݙوجھی ڳالھ اے کہ اڄ موسم ولا ماشاءاللہ سردی ول آئی ہے تے سویرے کنوں بوندا باندی وی جاری ہے، بادل وی ٹردے پھردے ودن۔ تے ہݨ وی کوئی کوئی بونداں جیڑھے ہن نا، آندیاں پئن میݙے اتے، جیڑھے ویلے میں اے ویڈیو ریکارڈ کریندا ٻیٹھاں۔ فصل ایں ویلے داݨا بݨاوݨ دے مرحلے اچ ہے۔ ایندا وزن جیڑھا ہے نا، تھوڑا زیادہ تھی ویندے تے اپݨے پیریں تے کھڑݨ واسطے بڑی حساس ہوندی ہے۔ تھوڑی جہیں تیز ہوا، اوندے اتے بارش تھوڑی جہیں پئی ہوئی، او فصل کوں نقصان ݙے سڳدی ہے۔ اللہ کریم ہر کہیں دے رزق دی خیر فرماوے۔ ݙو وکھریاں ڳالھیں اڄ ولا ڈسکس کریساں۔ تھوڑی دیر پہلے میکوں دوستیں آکھیا، یار چاہ پلاؤں تیکوں۔ میں اٹھی آؤٹنگ دی نیت نال ٹر پیاں۔ اتھاں ڳیا، انہاں دا ہک مہمان آلریڈی ٻیٹھا۔ اوندے ہتھ دے وچ او تسبیح ہئی جیڑھی اڄ کل آئی ودی ہے، او بٹن مارݨا پوندے، مݨکے کائنی۔ بٹن مارݨا پوندے، تساں پڑھے کہ شاید بٹن مارو، او کاؤنٹ تھیندا ویسی۔ او چائی ٻیٹھا۔ میں حیرت اوں ویلے کیتی ہے جیلے ہیں دوران اونکوں ہک کال آ ڳئی ہے ٹیلی فون دے اتے۔ او اے فون سݨدا ٻیٹھے، لیکن ایݙو تسبیح دی کاؤنٹنگ اوں ہے جاری ہے۔ میکوں وکھری ڳالھ اے لڳی ہے کہ او ہک بندہ ہکے وقت اچ ݙو کم کیویں کریندا ٻیٹھے۔ اچھا، ݙوجھی ڳالھ اے ہے کہ بس دے اتے یا کہیں گاڑی دے وچ تساں سفر کریندو تاں کیا تہاکوں الٹی تھیندی ہے؟ میکوں کائنی تھیندی۔ ٻہوں سارے بندے ݙٹھن سے جنہاں کوں اے مسئلہ ہے، اور اے واقعی خراب کرݨ والی ڳالھ ہے۔ اچھا، سائنسدانیں جیڑھا کجھ آکھے، او ہک وکھری اور انتہائی سادہ جئی ڳالھ ہے، میں تہاݙے نال شیئر کریناں۔ تساں جیڑھے ویلے بس تے ٻہندو، دماغ بیسیکلی ڈیٹے کوں پراسیس کر کراہیں تے او احکامات مختلف تہاݙے وجود دے حصیں کوں بھیڄیندا پیا ہوندے۔ جیڑھے ویلے تساں بس دی سیٹ تے ٻہندو، تساں جیڑھا پس منظر ایݙو اوݙو ݙیہدے پئے ہوندو، قرب و جوار، او ساقط ہوندے۔ یعنی باڈی ہے بس دی، ݙنڈا ہے، شیشہ ہے، یا کوئی ٻی چیز ہے، او کھڑی ہے ہکی جاہ تے۔ تے تہاݙا دماغ وی آہدا پیا ہوندے کہ میں ہک سیٹ دے اتے ٻیٹھاں چا، بھلے بس ٹردی ہوندی ہے، لیکن تساں آپ کوں ٻیٹھا ہویا ساقط محسوس کریندو۔ مسئلہ اوں ویلے تھیندے جیڑھے ویلے اے ساقط چیزاں ݙیکھ ݙیکھ کے تساں جوں ہی اپݨی کھڑکی او پردہ ہٹا کے ٻاہر تڑیندو ہو، تاں اتھاں چیزاں تیزی نال ہی ڈھاندیاں ہویاں تہاکوں نظردین۔ اتھاں دماغ تہاݙا کنفیوز تھی ویندا ہے۔ ہیں کنفیوژن دے وچ تہاکوں الٹی آ ویندی ہے۔ یعنی دماغ اے محسوس پیا کریندا، تساں سٹل ٻیٹھو، ہکی جاہ دے اتے ٻیٹھو تھے، ساقط ٻیٹھو تھے، لیکن جوں ہی تہاݙے دماغ نے نوٹ کیتے کہ ہلے چیزاں دوڑدیاں پن، بھاڳدیاں پن، متحرک ہن، اتھوں کنفیوژن دے وچ تہاکوں الٹی تھی ویندی ہے۔ ہݨ سمپل جیہاں نسخہ ہے، کوئی دوا علاج ایندا نہ کرو۔ ڈاکٹر اے ݙسیندن کہ تساں اگر اے مسئلہ تہاکوں تھیندے، تساں جتھاں ٻیٹھو، کھڑکی اپݨا او پردہ بند کر گھنو تاکہ تہاݙی نظر ٻاہر نہ ونڄے۔ تساں او جیڑھیاں ساقط چیزاں اندر اندر ہن، انہاں کوں ݙیکھو ٻیٹھے، تہاکوں الٹی نہ ہوسی۔ اے کݙہیں بھولا بݨائے کے ٻیٹھو، اندر ݙیہدے ݙیہدے چیزاں کوں، جیڑھے ویلے ٻاہر نظر سٹی وے، ٻاہر والے منظر دے اتے تہاکوں الٹی آ ویسی۔ اگر اوں کنے بچݨے، تساں ٻاہر نظر نہ سٹو، جیڑھے ماحول اچ ٻیٹھو، بس ہوں کوں ہی ݙیہدے رہو، الٹی تہاکوں نہ ہوسی۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔